يا قرآن ربي جت تعلو، والله نندبي وننسى مدالو وننسى مدالو. بسم الله، الحمد لله، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. داود توتا في ورطة تقية إن شاء الله تعالى أران تنمو مال قبدي كان في. السلام عليكم ورحمة الله وبركاته. جرتو السنين أركان أجرتو. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قرآن ربي خبجا hammana hin je'amne qabaachuu qaba. Ardii tana irratti bakka fedhe haa taatu, akka feete haa taatu, waan feete irratti haa taatu, kabajaan isaa ol tahuu qabdi, dirqama. Idhan duba ahbaabi, mee arraan tana waan ajaa'ibaatiin isin garsiisa. Hadiiqatul Qur'aan jechuu eenyutu dhagee? Imaaraata keessa jirti, Dubaay keessa. Hadiiqatul Qur'aan je'amti. Hadiiqatul Qur'aan jechuun oyiruu qur'aanaa. Waan ajaa'ibaati, waan amazing namatti haati. Hadiiqatul Qur'aan oyiruu qur'aanaati. Oyiruu qur'aanaa tana keessa hoggaa seentee waan addaatii fi waan ajaa'ibaa hedduu takka agarta. Tanneen keessaa mee viidiyoo inshaallahu ta'aalaa isiniifin fidaa, isiniis ilaaltanii ammoo viidiyoon. Assalaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Qur'aanni dustuura keenya, qur'aanni mammariyaa keenya, qur'aanni manwaala keenya. Duba habaayibii arraan tana xiqqasha waa'ee qur'aana irraa hin dubbachuu dhufe. Qur'aana jadiida yookaan qur'aana islaamni ittiin fayyadamin imaaraata keessatti eegalan jechuun qiyya qur'aanni akka Nabi Muhammad irraa buufametti qara'amuu qaba. Garuummoo imaaraata keessatti akkaataa isaan itti qara'an hedduu takka waan amazing na godhe. San duratti imaaraata Dubaayuma keessatti wanniin isin garsiisu Hadiiqatul Qur'aan bakka ja'aniini jira. Hadiiqatul Qur'aan jechuun iddoo ajaa'ibaa, iddoo Hadiiqatul Qur'aan oyiruu qur'aanaa jechuudha. Oyiruu qur'aanaa tana keessatti waan addaatii fi waan ajaa'ibaa takka tan mul'attuutu jira. Tanneen keessaa mee inshaallahu ta'aalaa isinis na wajji ilaaltan waanin ammoo hedduu dinqisiifadheerra. Hadiiqatul Qur'aan tana keessa mukkeenii jira, mukkeen chaarjii ati irraa godhattu. Okey, tun teeknoolojiidha. Hadiiqatul Qur'aan jaanii kabajaa qur'aanaatiif jaaranii. Idan deebi'anii imaaraatuma keessatti maaliifi masgiida jaamica isaanii guddaa ka isaan itti salaatan keessatti qur'aana akka hin taanetti qaraan jechuudha. Subhaanallah, subhaanallah, waan hedduu nama ajaa'ibsiisaati fi nama dinqisiisaati. Mee kallattumaan akkaataa Hadiiqatul Qur'aan turte na wajji ilaalaa jechuudha. وقبل دخولك للحديقة سوف تستمتع بالمناظر الإسلامية الجميلة على بوابة الحديقة. ويوجد أيضا هنا بعض المعلومات عن الحديقة مثل الأسعار. تحتوي على 10 دراهم وهي يشمل كهف المعجزات وبيت الزجاجي، ودخول الحديقة بشكل عام مجانا، وهذه ساعات عمل الحديقة. تقع الحديقة القرآنية ذات المعلم الحضاري والتعليمي في ممشى الخوانيج في إمارة دبي، وتتميز الحديقة بتصاميمها ومواصفاتها العالمية ومناظرها الخضراء. وتنشر الحديقة ثقافة التسامح التي تتميز بها الدولة، وتستطيع أنت وعائلتك بقضاء يوم جميل في هذه الحديقة الخضراء.
المذكورة بالقرآن الكريم والسنة النبوية. وفي كهف المعجزات هناك 11 معجزة، ويكون عرضها على الشاشات التفاعلية بتقنيات عالية وأحدث العروض ثلاثية الأبعاد. وقد قص الله تعالى في كتابه الكريم أحسن القصص عن الأنبياء والمرسلين، وما كان من أمرهم حين نادوا برسالة التوحيد ودعوة أقوامهم لعبادة الله وحده. هذه اللي أمامي حاليا هي بحيرة سيدنا موسى التي تعبر عن معجزة انشقاق البحر وغرق فرعون وجنوده. اوكي اكم ام غرتن غنا اسلامي حياتي جيرو اسلام ما اسلامي حياتي جيرو اسلام ما قراني حياتي جيرو المنا ما قراني حياتي جيرو المنا ما نمني سكباتي دوغاني ميدكا. اوكي نشيدا تشوندو فني كانو تينا فان بتيتين جي وني مو تانا درن عجائباتي في تانا درن نمدين كسيسا نماس عجائب سيسا دي بي اني اكنا بريچاني تولچاني بكتنا خبجا قرانا مليساني لمده غا دي بي اني خبجا قرانا غبوسن وان دون نمدين كسيسات شيني ساني غدان اكمتي اكا isan salaachisu me isinuman na wajjida wadda. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى الذي خلق فسوى وخلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من كذب وتولى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. إن الجبال إن الجبال شاهقات على المضى تخشعن عند تلاوة القرآن إن الجبال شاهقات على المضى إن الجبال شاهقات على المضى تخشعن عند تلاوة القرآن فاحفظ كتاب الله تحفظ دائما ما أسعد الحفاظ في الأزمان خبجاك ألفات هذا الدنيا قوتو خيستي دستور إلمنا ما خان إساك أباتيف رب سبحانه وتعالى ورى قرآن تيفته قرآن وجديم نهاتايس أسمع ونين تيسي دبلو فلو
جمالي تسيادت علمنا ما يرى أما من ذو أياد نما الدعاء جج مالي تسيادت لب دوتي قبر سينو يومنا منتو هم دوتي قبر سينتي لا لا دن دمتو Hammadu te kabri sente la la dandamtu baranam nizamana salam tadagati khawal salamni barwal birakhuti wainam nizamana salam tadagati خوال سلامني برول براخوتي نمني ديوتنا دي ساني سلامتا يو بري كباتي ساني سدادتا Yo karshi kabati sani siddadata Gafta kong kunnami nadimu kharara Miti salpi galti yatu gitarara Ma'a salama Ahibbati fillah Uhibbukum fillah أحبكم الله الذي أحببتموني فيه السلام عليكم ورحمة الله وبركاته